گیلکی پیسخاله داستان، گیلاوایی. جه اون همه بوشو بیه واهیله بو جه را دکفته ایسه، فچمه ایتأ زیبیلٚ میأنه وأموجه. انه اوسن اونه بنه، ایتأ فندر اویتأ دیمه بنه، هتو اورشین کوتن دره. پیرزناک دنه هچین فکرٚ شویو نتأنه ایچی بگه. اونه دینه کره هتو وأمختن دره یو هرتأیه دس زنه، ایجوری کی خو پولٚ فکرٚ دره تأنه بیهینه یا نه. کره همه جیگا ایسه جٚه غیر از خویه کی وستی بیسه. پیرزنأی واخوبه به دینه مردأکه هیچی دومه نیگیفته دره، خالی خوره اورشین کودن دره. آرامه گه برار جان، تو چی خوأیی؟ چی دونبال گردستن دری؟ مردأکه دنه ایجور که جٚه خواب دپرکسه بی، اوجه ده، ها؟ می مرأیی؟ مردأکه دنه اویرَ بو آدمأنٚ مأنستن خیال کی جٚه هفتأ پادشاه خواب دئنٚ جا دپرکسه بی خو سرَ راستَ کونه کی پیرزنأکه اوجه ده. پیرزنأی دوواره گه، اها برار جان، تی مرأیم. جٚه غیر از تو ده ایه کی ایسه؟ پیرزنأکه دنه بفهمسته دره کی مردأکه دنه خو هفتأیه اویرَ کوده دره. هتو اونه نیگاه کونه ایجور کی اونٚ جوابٚ دونبال نیسه. پیرزنأی هوتو وأکوده چوم اونه ایجور نیگاه کونه کی هیزارتأ حرف دره. ایجور نیگاه کی خیاله تومام اونٚ حس و حال و هوایه بدأره یا بدأنه. پیرزنأی فچمه ایتأ اپچین اوسنه، اونه پورَ کونه، گیره مردأکه طرف گه، بیه برار جان، هچینه تیشین. پیرمردأی اونه قاقَ بو فندره. پیرمردأی اونه قاقَ بو فندره. خو سرَ اوره بیجیر. خو رأیَ گیره. شه. تمام.